Hello, gentlemen. Welcome to England. Thank you, mister. <音><音>你好,你好,福尔摩斯先生, 我认出你了, 你知道你的攻击的传说是否在大洋彼岸传到我们这里来了吗? 你是华生医生吗? 你知道, 我不是文学风格的专家, 而是你写的东西。 اتنا بھرمت کہ میں اسے شہر کے ڈاکٹر کے ہاتھوں میں کلپنا نہیں کر سکتا پھر شلالیک آیو کا مطلب ہے سبھی سمبھاونا میں شکار کلب کیریڈو واتسون اسے کنوسے پرفیکٹامنٹے می میتودو دیڈکٹیو ¿Qué es, papilla? Avena, señor. Escuchadlo. Barrymore, señor. Disculpe, Barrymore. ¿No hay otra cosa? Bien, no sé. Costeletas, carne. A carne llega al jantar, mi señor. إذا كنت قد قرأت دراستي عن أجهزة اللمس في المحققين، ستعرف أن هناك نقاط حرارة على أطراف الأذنين. لذلك ليس لدي عيون في مؤخرة رأسي. يمكن رؤية انعكاسك في مقهى؟